अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। मैं हूँ मौलाना कारी मिराज बिन हक दुरानी और आप देख रहे हैं हमारा चैनल गुले गुलजार। इस्लाम की तशहीर और तबलीग में हमारी मदद कीजिए और हमारा चैनल गुले गुलजार सब्सक्राइब कीजिए और दूसरों दोस्तों के साथ शेयर कीजिए। जज़ाकल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم.
السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله